السلام عليڪم دوستو شاھ حسن استنبول ترڪي مان هي استنبول کان ٻاهر هڪڙي هوٽل آهي ڪوزو سوفراسي سو هتي آيا آهيون هي هاء وي آهي هڪڙو ان سان گڏ اڄ توهان کي هتي جي ديدار ڪرائينداسين اچو ته گڏجي ڏسون هن کي ريسٽورنٽ کي. هي هتي خاص مان خاص هي گوشت آهي ان کي وري سٺي طريقي سان هي ٺاهين ٿا پچائين ٿا. هي هن جو ڪچن آهي هي گوشت آهي. ڪير آهي هتي؟ Do you want to see? Yes. So هي سو ائين گوشت کي پچائين ٿا. سو اڄ جي ويڊيو ان سلسلي ۾ آهي. ڏاڍو خوبصورت هوٽل فرسٽ ڪلاس. هي واش روم آهن هن جا. هي هن جو ڊائننگ هال آهي. هي سڪڙو سهڻو هنن هتي جيڪو هن کي هيٽر چئونس ڇا چئونس جيڪو ڪاٺين تان هلندو آهي جو دونهون ٻاهر نڪري ٿو وڃي اهو بهرحال هي پورو هڪڙو جهنگ آ سامهون جبل آهي اتي هنن هي ٺاهيو آ عاليشان ريسٽورنٽ. خوش ہیں میں نہیں بھی بیٹھوں گا تو میں ان کو پتہ ہے کہ میں تھوڑا سا ان کو گوشت دیتا ہوں اور کمی بیشی کوئی ہو تو حضرت منگا سکتے ہیں ہم لوگ۔ اب انہیں نکالتے ہیں تھوڑا سا آپ کو زیادہ پتہ ہوگا میں بیٹھ ان کو دیتا ہوں۔ هي لسي اها معنيٰ هتي جي خاص فوڊ آهي ۽ هي بريڊ. جي عزيز ڀائي بتائيي ڪيا چيز هي ذرا. يي اوپر جو هي چائي ڪي پتي اس مين هوتا هي چائي. يعني اوپر چائي ڪي پتي ڪا پاني. جي جي جي. صرف پاني اور پتي هوتي هي نا. جي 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 جي. اور يي. اور يي صرف پاني هي. يي سادا پاني هي. جي. اچھا اور نيچي آگ هي يي. آگ. اوڪي. باقي يي ادھر رکھ لي اور اس کے يي هيٽ سي يي. يعني اس ڪي نيچي والي اس اسٽيم سي يي اوپر والا پڪي گا. پڪي گا جي. اچھا. سو دوستو اڄ جي ويڊيو هي پوري ٿي ۽ اميد ٿو ڪيان ته توهان کي هي ويڊيو وڻندي. ڏاڍو عاليشان فوڊ هوس بنا مصالحي جو گوشت هوس ننڍو گوشت ۽ ڏاڍو ٽيسٽي هوس فرسٽ ڪلاس سٺي طريقي سان هنن پريزنٽيشن ڪئي آهي گڏ چانهه ڏني اٿن ڊرائي فروٽ ڏنو اٿن ۽ ٻيو جيڪو فروٽ آهي اهو به ڏنو اٿن اسان کي پر عاليشان فوڊ هو ماشاءالله سو جڏهن به ڪير اگر استنبول اچي ته هي ريسٽورانٽ ضرور ٽرائي ڪري وڏي مهرباني توهان جي السلام عليڪم.